گپ ءَ ات تو انی ہمے رجیم ءِ متعلقہ او امریکہ تو یک مثالے بھی دے گئے تھے۔ ما گوشتوں نا، سیل ایلیسن جو کتاب لکھتا، امریکن رائٹر بوتا۔ آئی ءَ مغربی بلوچستان اور ایسٹرن بلوچستان درستان کور کرتا۔ آئی گوشتا کہ جو بلوچ لیڈرشپ پر من انٹرویو کرتا پاکستان توکا اور پاکستان لیڈرشپ انٹرویو کرتا۔ اور بلوچ لیڈرشپ ایران ما انٹرویو کرتا، ایرانی لیڈرشپ ما کور کرتا۔ جو ریشل ہیٹریڈ ایرانی بلوچ اور ایرانی لیڈرشپ کے درمیان ہستے، it is nowhere near between Pakistani leadership and the Baloch leadership. آیانی نفرت لیول باز زیادہ ہے۔ آئی گوشتا کہ غالباً ایشی وجہ ای بھی کہ بلوچ اور اے کنفلکٹ، جو پنجابی کنفلکٹ آئی لکھتا کہ اے کوئی 30 سال کون ہے نہیں۔ نو خیر ار زیادہ بوتا، 70 60 سال ہے، آ ٹائم آئی 70s ءَ کتاب لکھتا۔ آ کنفلکٹ باز کون ہے کنفلکٹ، ہزارہ سالانی کنفلکٹ ہے۔ ٹھیک ہے؟ آ امیڈیٹ نیبر بوتگا۔ تو ارزے آیاں یک دومی ءَ را آ کرتا۔ جو اگر تو گندے، بلوچ رائٹرز آنا اور ایرانی رائٹرز آنا، ایشاں دوناں یک دومی ءِ گونا اقرار تے اظہار کرتا۔ تو درمیان اگر ترا چما چی گوستا پنجاب ٹیکسٹ بک کے توکا لتے لکھتا کہ بلوچ انچی مردماں، وحشی مردماں، وت مو تو جنگ کنا، انویڈر چے دگہ مردم ءِ گونا جنگ کنا، گونا یک جاگہ بیاں۔ ٹھیک ہے؟ تو اصل ای اسلام جو رائٹر ہے پنجاب ٹیکسٹ بک والا، آ کاپی پیسٹر ہے۔ ٹھیک ہے؟ آ ایز it is چیزاں کاپی پیسٹ کنا، ای رائٹنگ ایشاں پرشین رائٹر نے زرتا۔ اور بلوچ رائٹر بھی، بلوچ اسکالرز بھی ایران گونا اقرار تے اظہار کرتا، اے لکھتا، نوشیروان عادل بوتا، آئے بلوچ جینوسائیڈ کرتا، تو بلوچ پہلا نارتھ آباد بوتگا ایران، پدا آ ساؤتھ نیمگا اتگا۔ تو ایشانی ہیٹریڈ یک میوچل ہیٹریڈ ہے۔ ٹھیک ہے؟ اور جب ہما ٹائم گپے 1871 نے گپے جب گولڈ اسمتھ بنتا اور ای مغربی بلوچستان ایران حصہ جوڑ بوتا، تو یک برطانوی ریزیڈنٹ بوتا، جیم رامسے نام بوتا۔ آئی گوشتا جو ای خطہ ہیں بلوچستان، آ تھیوریٹیکلی صرف ایران انڈر ہیں۔ ٹھیک ہے، لیکن 15 سال ہی بھی کہ ایران ءِ جو گورنر جو کرمان ءَ نشتا، آئی اے خطرناک سرزمین سر پادر ایر نہ کرتا۔ ٹھیک ہے، خیر، آئی ہمیں لکھتا کہ اے 15 سال بوتا جو کرمان ءَ ایرانی گورنر نندی، آئی ءَ بلوچستان سر پاد ایر نہ کرتا۔ آ اودا ایلین ہے، یعنی اجنبی ہے، بائی ریس بھی اجنبی ہے، بائی لینگویج بھی اجنبی ہے اور بائی ریلیجن بھی اجنبی ہے۔ اور اے گورنر اودے مردمان کو نفرت کا اور مردم اشی کو نفرت کا۔ تو جی۔ رجیم چینج چے اے نفرت منی خیالا چے پر اے وڑ ختم نہ بی۔ کوئی بھی رجیم بیتے منی خیالا بلوچستان حوالے چے ہما پالیسی بھی جو آنی ساری مردمانی بوتگا، چاہے شاہ بوتگا یا چاہے خمینی بوتگا، ہما پالیسی آ فالو کا منی خیالا چے۔ گڑا گراؤنڈ ءَ سر ما سوائے زاہدان ءَ کہ گندے، اودا اے مزاحمت ہستیں خلاف ءَ۔ باقی اوورآل مغربی بلوچستان ءَ آ وڑ گندگ نہ تے، آ وڑ کہ مئے مشرقی بلوچستان ءَ اسلام آباد ءِ خلاف ءَ ہستیں۔ ایشی سبب چی بوت کناں؟ سر، اے گوشت نہ کنے، اودا بالکل بھی نہ۔ ٹھیک ہے نا؟ انچیں اسکالر لکھاں کہ بچا ملٹی ایتھنک اسٹیٹ بنے، آئی تو مائنارٹی جب نندی، تو اسٹیٹ ہمیں لوٹے کہ آ وتی آئیڈینٹیٹی تو مائنارٹی نا ایبزارب بکا۔ ٹھیک ہے؟ تو ایرانی رائٹر کدی بلوچ را سیپریٹ ایتھنک گروپ نہ گوشتا، ماڈرن رائٹنگ توکا۔ جی۔ ایسا کہ اے پارٹ اینڈ پارسل آف ایران ہے۔ They are Iranian people، اور جو بلوچی لینگویج ہے، آ سیپریٹ لینگویج نہیں، آ ایران، فارسی ایک برانچ ہے۔ آیا سیپریٹ نہ کرتا بلوچ نا۔ آیا آئیڈینٹیٹی را ایبزارب کرنے کی کوشش کرتا۔ لیکن چونکہ انگا تک یک بلوچ نام وہ زندگی مثال ہے، تو اشی مطلب اشا کہ اشاں قربانی دیتا بلوچ بیگے واسطہ ہوتا۔ ٹھیک ہے؟ تو بعض رائٹر لکھا ملٹی ایتھنک اسٹیٹ تو اسٹیٹ لوٹی کہ مائنارٹی ایبزارب بھی بیا، اگر مائنارٹی ایبزارب نہ بھی گناہ را یک مزن قیمت ادا کنگ کپی۔ تو آ مغربی بلوچستان ءِ مردماں اے قیمت ادا کرتا۔ ٹھیک ہے؟ تھرو سنی ازم آیاں وتی سیپریٹ آئیڈینٹیٹی را داشتا۔ قیمت ہمیشہ کہ مارجنلائزڈ آں، گورنر دگہ جاگہ چہ کیتے، پاسٹ ءِ توکا۔ جی۔ تو گندگ ءَ اختیار دگہ جاگہ نہ گون بیاں، اور جو اسٹیٹ مشینری توکا، بیوروکریسی توکا اردے مردم بیاں، گڑا ڈنے مردم بیاں۔ لوکل بلوچستان مردم نے۔ تو کانفلکٹ بوتا اور آرا ای بوتا کہ ادے بلوچستان توکا اور اودے بلوچستان یک فرق ہستے۔ ای بلوچستان توکا ہمیشہ کہ بلوچستان جوڑ بوتا 1917۔ ٹھیک ہے، سیٹلر پروفیسر بوتگاں، پٹھان پروفیسر بوتگاں، لیکن بلوچ پروفیسر کم تعداد بوتگاں، بوتگاں۔ آیاں پدا بی ایس او وڑے تنظیماں اجازت داتا۔ اخبارات بوتگاں، بلوچ نیشنلسٹ اخبارات بوتگاں۔ جی۔ اے اسٹیٹ آیانی اجازت داتا، کمو فریڈم آف ایکسپریشن داتگی۔ اودا آیاں اے چیز نہ داتا، نہ رسالہ، نہ اخبار، کوئی اجازت نہ داتا۔ اور جو یونیورسٹی آف سیستان بلوچستان ہے، آئی توکا بلوچ جو پروفیسر آ بالکل نیستے۔ نہ بلوچ اسٹوڈنٹ ہستے، نہ بلوچ پروفیسر، آ بالکل نل بٹا نل۔ ایران ءَ شروع ءَ چہ آیاں اے اجازت نہ داتا۔ گڑا اے کہ رجیم چینج ءِ گپا جنگ ءَ، ویسٹرن ءِ وہدا اسرائیل جنگ ءَ، امریکہ جنگ ءَ، آئی تی خیال ءَ انٹرسٹ گوں بلوچ ءَ ہچ نیستا، خاص کر ویسٹرن بلوچستان ءَ بلوچ ءَ؟ اے ٹائم ءَ بالکل بھی لگگا نہیں، کوئی بھی انٹرسٹ آ شو نہ کنگ ءَ۔ گڑا خامخا مطلب ادا ما گندگا ادے سرخا لبرل، پاکستانی آیاں یک ڈنڈورا ٹویٹر ءَ مار جائے گندگا، یعنی اے وہدا مستریں مسئلہ ہمشیں کہ اگاں ایران ءَ رجیم چینج بیت گڑا ایسٹرن بلوچستان، اے پاکستانی بلوچستان، ادا شورش بیت، ادا من نزاناں چون بی، اے چیزاں تو چون گندگا دیما گوستگا؟ پچر اے ما ساری تر ہمیں پروگرام کو آیانی کنسرنس تو بیان نا۔ مقصد ترکیہ ءَ کنسرن ہستے، عراقی کردستان ءِ سر ہستے آیانی کنسرن۔ ترکیہ ءَ شامی کردستان ءِ سر کنسرن ہستے۔ اما تو شام ءَ من خیال سول وار چلگا، ترکیہ وت بمبارڈمنٹ کرتا سیرین کردستان ءَ۔ ٹھیک ہے؟ کیونکہ ڈمسکس ءِ رجیم تو کولیپس ات، بالکل کولیپس ات۔ کرد ءَ بلوٹاں ترا بالکل آزاد، بالکل پریکٹیکلی آزاد تھا، جب آزادی اعلان کرنے تھا تو ترکیہ ءَ بم کو۔ ٹھیک ہے؟ اور اے کلی ادا نیستے۔ تو اگر اسپین اور فرانس ءِ درمیان یک قوم نشتہ، باسک کنٹری گوشاں، باسک ریجن گوشاں۔ فرانس اور اسپین ءَ باز زیادہ وت وت کوآرڈینیٹ کرتا کہ باز تحریک ءَ را چلگا نہیں لگی۔ اے مئے ہمے دو منٹ سے خطرہ ہے۔ تو ایشانی کنسرن جو ہستاں اسلام آباد ءَ جینوئن کنسرن کہ رجیم چینج چی دا انارکی اتکاں۔ چونکہ اے ہمے جسٹ یک پریڈکشن ہے کہ دیما جو رجیم ہے کہتے پرو ویسٹ، آ بھی بلوچ کو زیادہ، اے مئے یک پریڈکشن ہے۔ ٹھیک ہے؟ بلکنا آ رجیم را آ وڑے کنٹرول مہ بی۔ بلکنا ویسٹ یک دگہ چیزے پکا، اے جو مائنارٹی ایتھنک گروپ آں، جو بلوچ اے، لر اے، کرد اے، ایشان آٹونومی اے بداں۔ اے ہم بوت کا۔ جی ہاں۔ ٹھیک ہے؟ تو آنی کنسرن جینوئن آ اور اے کنسرن چر ادا اسلام آباد نہ بوتا۔ انچے کنسرن تہران بھی بوتگا۔ اے بلوچستان چے متعلق۔ جب ہما ٹائم 70s ءَ نیپ حکومت بوتا، جب بھٹو ءَ ٹاپل کرتا، بھٹو گوشتا کہ اسلحہ برآمد بوتگاں، عراقی قونصلیٹ ءَ چہ جو بلوچستان ءِ واسطہ استعمال بوتگاں۔ تو کانٹیکسٹ ءَ بچار نا، ہما ٹائم ءَ عراق ایران رائیول بوتگاں۔ سرپد بوتے؟ کہ مطلب عراق ءَ دیم داتا ٹو ہیلپ the Baloch. ٹھیک ہے نا؟ مطلب ادا ایران بھی مطلب انڈائریکٹلی دا انوالو بھی۔ ٹھیک ہے؟ اور بھٹو رجیم ءِ وہدا آپریشن ءَ آیانی ہیلی کاپٹر ءَ حصہ زرتا۔ ہاں، آئی یک بیک گراؤنڈ ہے، آئی نواسے کہ جو فاطمہ بھٹو ءِ کتاب لکھتا، ٹھیک ہے نا، The Songs of Tail and Blood، آئی لکھتا کہ منی پیروک ءِ درساں چہ مزنیں غلطی ہمے بوتا کہ آئی ءَ بلوچستان ءِ یک الیکٹڈ حکومت ءِ، ڈیموکریٹک حکومت ءِ تختہ ءَ را الٹتا۔ ٹھیک ہے نا؟ لیکن آئی دست ءَ ہچ بھی نہ بوتا۔ آئی سر یک پریشر بوتا انٹرنیشنل لیول ءَ۔ جو شاہ بوتا، آ گوشتا بوتا کہ بلوچ نیشنلسٹانی حکومت تئی واسطہ بھی خطرہ ہے، منی واسطہ بھی خطرہ ہے۔ ٹھیک ہے؟ اور چونکہ شاہ یک اہمیتی بوتا، اے خطہ ءِ توکا چو اسرائیل ءَ یک اہمیتی ہستے نوں۔ ہما ٹائما ہما اہمیت شاہ ءِ بوتا۔ شاہ امریکہ یک چوکیدارے بوتا، یک الائی بوتا۔ اگر بھٹو شاہ ءِ گپ مزرتنے، گڑا امریکہ بھی بھٹو چہ ناراض بوتا۔ تو آئی یک مجبوری بوتا۔ ٹھیک ہے؟ اے کنسرن اودا بھی بوتگا، اے کنسرن ادا بھی ہستے۔ مطلب اوور آل تو کہ انی گوشگ ءَ اے اسرائیل ایران کنفلکٹ ہے، نا گڑا بلوچ سرا شریں اثرے کپت کا و نا زیادہ خرابیں۔ ودن ایران رجیم چینج بوت کا، لیکن جو بلوچ استا، جو مغربی بلوچستان ہے نا، آنی کرا کوئی آپشن فی الحال نیست ہے۔ فی الحال آ گندگ ءَ کہ مئے انٹرسٹ ہمیش ہے کہ ایشانی جنگ ایکسکلیٹ بکن۔ ٹھیک ہے نا؟ کم از کم اے رجیم چہ مئے جان پچٹی، دیما بلکنا ہمے آ ہوپ سر زندگاں، آپٹیمسٹک ہاں بلکنا آ یوگوسلاویا ماڈل فالو پکاں، یا بلکنا ودن آنی کوئی پوزیشن بہتری بیتے، کوئی آٹونومی آنے ملی، یا انچے رجیم بیتے جو بلوچوں گنا اکا اکارت مکاں۔ ٹھیک ہے نا؟ جو اے رجیم تو بالکل ہی، بالکل ایک اینٹاگونسٹ والا رجیم ہے۔ ٹھیک ہے؟ اے رجیم ہمیں کرتا، یک گورنر ہے، نام نہاد گورنر ہے، جو ادے سی ایم چی اختیار ہے بھی۔ انچے گورنر ہے، ادا نایا نندا رہتا۔ ٹھیک ہے نا؟ بارہ یک سمبولکلی۔ باقی تو بارڈر سائیڈ مرد میں تو وت زانے کہ انو ہمیں یک دو سال توکا آئیں بالکل سویلین سرا بالکل اسٹریٹ کرتا۔ 37 مردم بارڈر ءَ مرتگاں، پدا زاہدان انچی فائرنگی بوتا، برے تو 50 60 مردم انچی مرتگاں۔ آنی اربن سے شہر انچی شورش بوتا، ماس پروٹیسٹ بوتگا۔ او ہمیں کہ میسا امینی والا واقعہ بوتگا، زن زن آزادی والا، یہ سجیں ایران ختم بوتا، لیکن زاہدان انگا تک آئی ریزسٹنس موجود ہے۔ بالکل۔ او گڑا ما ہمے چیزا جست کنگا ایں، ویسٹ ءِ انٹرسٹ کلا اے حوالہ زاہدان ءِ توکا، ویسٹرن بلوچستان ءِ توکا بوت نہ کنا کہ اوورآل ایران بوت کن ریجیم چینج ءَ آ وڑا منی یا نہ منی، لیکن بلوچستان ءِ گراؤنڈ ایشی واسطہ باز سوئٹیبل ہے۔ ٹھیک ہے، یک گپے نا، اچھا، یک گپے کہ انچو کہ اسرائیل ءِ تھنک ٹینک ہستے، آ کنونس کنا، آرٹیکل لکھا، بلوچانا آ وڑے تھنک ٹینک نیستے نا۔ کہ آ بلکا اشی سرا اور ویسٹ ءَ کنونس بکنا کہ انڈیپینڈنٹ بلوچستان جو اسٹریٹ آف ہارمز ءِ گپے کہ ایران اردے بلیک میل کاں۔ اب اسٹریٹ آف ہارمز اگر تو چارے ٹیکنیکلی بلوچستان توکا ایں، ٹھیک ہے نا؟ جی۔ تو ای مطلب کہ ای آ وڑے بلوچستان تھنک ٹینک نیستی، آ وڑے لابیسٹ نیستی کہ ویسٹ ءَ کنونس بکنا اودا۔ ٹھیک ہے، اگر ببوتنے، بلکنا ویسٹ آرا چینج کرت۔ فی الحال جو ریئلسٹکلی میں گپ کنے، آرا کوئی انٹرسٹ لگگا نہیں ای بلوچستان توکا، مغربی بلوچستان توکا۔ او ایسٹرن بلوچستان توکا اے کنفلکٹ ہے۔ Waste interest? Waste interest, اسرائیل ہے، مطلب، ہما سرخا والا ما ادا گپ کو کہ اشانی کنسنس ہستا ہوا تو اے بھی یک حدی تک بجا۔ گڑا اے جی ہو، خامخواہ ہے اگر نہ، واقعی ویسٹ ہے ہستے انٹرسٹ چیزیں۔ یار، ویسٹ فی الحال تو کوئی انٹرسٹ شو نہ کرتا، لیکن ہمشے نا کہ یک گپے انٹرنیشنل ریلیشن توکا اوشاں کہ فرینڈز، اینیمیز، اے پرماننٹ نہ بیاں، انٹرسٹ پرماننٹ بیاں۔ فی الحال آنی انٹرسٹ بلکہ ملے گا نہ، ہما ٹائم آنی انٹرسٹ ملتا، آ وتی پالیسی چینج کرت کنا۔ تو اشانی کنسرن بالکل جینوئن کنسرنز۔ یک کوئی بھی اسٹیٹ بھی آ رہی کنسرنز بیاں۔ صحیح۔ منتوار سر، سک باز تئی او باز جوانیں وڑی ءَ مرچی اے ٹاپک تو منا امید ہیں کہ میں چاروک ہرچی کہ چارگا انٹرنیٹ کم ایشو بوتگا میانا، بلے سک باز منتوار سر تئی ٹائم دے گئے۔ مہربانی۔ مہربانی سر۔